سنگت السلام عليڪم. هي جبل آهي غار ثور. غار ثور جاتي محبوب ڪريم عليه الصلوة والسلام آيا ها ۽ پاڻ حضرت ابوبڪر صديق گڏ هيا. غار ثور جنهن ۾ نانگ هيو ۽ نانگ ڏنگ هنيا حضرت ابوبڪر صديق کي. اهو مشهور قصو آهي، اهو توهان ٻڌو هوندو. هي جبل آهي سائين. مٿي چون ٿا ٽن ڪلاڪن جو سفر آ پنڌ جيڪڏهن ماڻهو نڪرندو ته. علي مولا سردار پنجتن پاڪ. هي آهي مڪي شريف جون گهٽيون ۽ واه واه مڪي جون ماڙيون واه واه مڪي جا جبل سبحان الله مان زندگي ۾ ههڙا جبل نه ڏٺا. ۽ هڪ ته ساوا سائي رنگ جو پٿر آهي ٻيو پڪو ڏاڍو آهي مضبوط آهي ايڏو پڪو مان حياتي ۾ پٿر نه ڏٺو آهي سبحان الله جو رنگ آهي هي جبل آهي هي گاڏيون آهن هي جبل آهن چوڌاري سبحان الله جو رنگ آهي بلڊنگيون آهن روڊ صاف آهن ايڏي ته ايڏا ملڪ اهي جيڪي آهن آسودا ملڪ آهن سبحان الله جو ملڪ آ مولا جو مولا جي نام صدقي وڃان هي روڊ آ هي گاڏيون آهن ڪو وڃان نام تو مالڪ مديني وارا سردار هت آيا آهن سبحان الله.